ساغینا ایسه بیر دنه بحثلردن کی، ایندی جامعه جهانی و بیزیم کشورده واردی، بودور کی، آمریکا کل دونیایا و یا حتی بیزیم کشوره مفیددیر و یا مضردیر، یاخشیدیر یا پیسدیر. بسم الله الرحمن الرحیم. منیم کل نظریم بودور کی، خوب، آمریکا بیر دنه کشوردیر، غالب بیر سری سیاستلرین. کی، بو سیاستلرین، خوب، طبیعیدیر کی، هر کشورده بیر سری سیاست‌های غلط و اثرات منفی‌سی و بیر سری سیاست‌های مثبت اولا بیلر. ولی او جهتدن کی، بیز ائلیه بیلیریک آمریکانی ایکی دسته‌یه به نظر شخصی بنده بؤلک. بیر بو کی، او، به اصطلاح، قوانین مدونه‌نه گلک رجوع ائلیک بونون، کلی حالتده باخاق بونون. بیر ده بو کی، گلک عملکردلری کی، طی بو نئچه ایللر اؤزوندن بروز وئریبدیر، باخاق. خوب، اگر از لحاظ عملکردی گلسک باخساق، به حالت کلی، او شئی کی، آمریکادا منطقه‌میزده، علاوه بیزیم کشور، خوب، سایر کشورلرده مشاهده اولونور، یعنی بو نظره گلیر کی، بیر سیاستلردیر کی، عمدتاً طالب جنگ و خونریزی و، خوب، تفرقه‌لردیر کی، او تفرقه‌لرین ایچیندن ایسته‌سینلر کی، بیر سری منافع کی، به اصطلاح دؤولتلرینه و کشورلرینه جلب ائله‌سینلر. آمما بیز ائلیه بیلیریک بیر آیری جهتدن ده بونا باخاق کی، او دا بودور کی، در حالت کلی گلک بررسیلیک ائلیک. گؤرک کی، آیا بو، به اصطلاح، عملکردلر کی، آمریکادان واردی، او قوانین کی، اورادا واردی و شاید بئله عرض ائدیم، او بیریسی سیاستمدارلارین دا نظری بودور، یا یوخ. من سیزله بعضی مواردده موافقم، بعضی مواردده مخالفم. باخین، ظاهر قضیه، بلی، بودور. ظاهرده گؤروروک کی، آمریکا تفرقه وجودا گتیریبدیر. گؤروروک کی، آمریکا ظاهرده باعث اولوبدور، جنگلر وجودا گلسین. ایندی ده بونا باخمایین کی، آقای ترامپ ظاهراً اؤزونو صلح‌طلب معرفی ائدیر. ظاهر قضیه بودور، آمما هر بیر جهان، هر بیر سیستم اؤزونه بیر دنه پلیسه احتیاجی وار. بیر پلیس جهانی، بیر فردی کی، و یا بیر سیستمی کی، و یا بیر کشوری کی، بیزیم بحثیمیزده، کی، ائلیه بیله، در واقع، نظم جهانی اولوب دونیا گتیره، صلح جهانینی گتیره و در کل نقش ژاندارمری‌سی اولوب. نقش ژاندارمری آمریکا آلیبدی اؤزونه. چوخ کشورلر، مثلاً چین، روسیه، اللشیر کی، بو نقشی اؤزونه ساری، در واقع، چکسین. روسیه بو ایشده شوروی زامانی تقریباً موفق اولموشدو. چین ایندی بو تلاشلاری ائله‌ییر و حتی ایران دا بو تلاشلاری ائله‌دی. اللشیر نقش ژاندارمری اویناسین منطقه‌ده. آمما خوب، طبیعتاً بعضی دلیللره گؤره چوخلاری شکست یئدی و آمریکا پیروز اولدو. در کل منیم سؤزوم بودور. بو جهان بیر دنه ژاندارمری‌یه، بیر دنه پلیسه احتیاجی واردی کی، بو ائلیه بیله تمام کشورلری اؤز یئرینده اوتورتدورا. هر پلیس ده بیر دنه شهرین ایچریسینده نئچه دنه پاسگاه و نئچه دنه پایگاها، در واقع، احتیاجی وار. آمریکادا بو پایگاهلار مختلف کشورلردیرلر کی، اونلارلا رابطه‌ی متقابللری وار. ایندی منیم نظریمه آمریکا اولماسین، آیریسی اولسون. آمریکایا تای بیر کشور گرک اولایدی بو، در واقع، دونیادا، بو جهاندا اولایدی. ممکندیر کی، بیر ژاندارمری بعضی ائولره، بعضی کشورلره نقشی مضر اولا. آمما در کل باخاندا، سوسیالیستی بخصوص باخاندا، نقش آمریکا مفیددیر و ضرورتی واردیر بو جامعه‌یه. من بیر بخش صحبتلرینیزله در حالت کلی موافقم. بلی، بو ژاندارمری نیازدیر. بلی. منیم شخصی نظریم بودور کی، بو دئمک اولار توجیه ائله‌مز چوخلو اقداماتی کی، از طرف آمریکا اعمال اولوندو چوخلو مناطقلره و چوخلو، دئمک اولار کی، حتی غیر ایرانی، غیر آسیایی کشورلری و تحلیلگرلر ده بونلارلا مخالفتچیلیک ائله‌دیلر، حتی خود آمریکادا. و خوب، بو دئمک اولار بیر دنه قاعده‌ی کلی‌دیر. ولی خوب، بیز گرک بونو، ایشته، بو بخشینی ده نظرده آلاق کی، همیشه بیر سری قواعد کلی‌نین تحتینده بیر سری سوءاستفاده‌لر ده اولوب. و منیم نظریم بو کی، خوب، آمریکا دا از جمله بو ایشلردن گؤرور. باخین، دوزدور کی، آمریکا دئییر، «منیم رژیمیم لیبرالدیر.» آمما او ایشلر گؤرور کاملاً سوسیالدیر. بیر دنه اینسانین ارزشی، بیر دنه اینسانین جانینین دیری در مقابل جامعه هئچ زاد. دونیادا باخین، هر نمنه چوخالسا ارزشی یئنیر. یعنی، دونیادا بیزیم 8 میلیارد اینسانیمیز وار. داها ایندی بحث بو دئییل کی، بو اینسان خوش یاشاسین، بو اینسان خوشبختلیکده اولسون. بیز تمام کشورلرده حداقل 80 درصد، در واقع، فقیرنشین جامعه‌میزده، فقیر واریمیز کشورلرده. ایندی دوراق بیز تک‌تک آحاد جامعه توجه ائله‌یک، بونون پیشرفت انساندان قالدیق. ایندی بحث بو دئییل کی، من انسان یا من کشور به شکل واحد خوشبخت اولام. بحث بودور، کل جامعه انسانیت گئده قاباغا. بو جامعه انسانیت ده قاباغا گئتمه‌یه گرک قانلار تؤکوله، گرک ساواشلار اولا و یا حتی بو جور دئییم، ایندی بو، گؤروروک کی، آمریکا ائلیه بیلیبدی، اصلاً برنامه‌ریزی ائله‌ییر، گئتسین مریخه. سفر به مریخی برنامه‌ریزی ائله‌ییر. بیز هله فعلاً قالمیشیق بو کره‌نین ایچریسینده، بو سیاره‌نین اوستونده هله قالمیشیق. و بیز بو سیاره‌دن او اللیق فیکیرلشنمیریک. آمریکانین ایشی منفعتی واردی اینسانا. بیزیم ایشیمیزین، هانسی ایشیمیز منفعتی وار اینسانا؟ نهایتاً، نهایت ایشیمیز منفعتی واردی اؤزوموزه، اؤز کشوریمیزه. در حالی کی، کشور ایران بیردن‌بیره یوخ اولدو، آرادان گئتدی. نه تأثیر مثبت، یعنی نه تأثیر منفی اولاجاقدی کل جهانا؟ 80 میلیون نفر بیردن‌بیره اؤلسه، در مقابل 8 میلیارد هئچ زاددیر. خب، بو گرک نظرده آلاق. پس بهتردیر بیزیم ده، بیزیم کشوریمیزین، بیزیم سیاسیلاریمیزین هدفی اولده، باشدا توسعه‌ی انسانیت اولا، توسعه‌ی بشریت اولا. او ایشی کی، آمریکا در واقع گؤرور. ظاهرده لیبرالدیر، بلی، باطنده آمریکا اؤزو بیر سوسیال کشور. بونا گؤره منیم نظریمه آمریکانین اولماغی واجبدیر. بعد آمریکا دئمیرم، امکانی واردی آمریکانین یئرینه روسیه اولا. تاریخده روسیه اؤزو در واقع او نقش آلیردی. بونا در حالت کل من عرض ائله‌یم، او دا بودور کی، خب، از لحاظ پیشرفت‌های علمی و فلان کی مطرح اولوندو، اونلاری بیز کاملاً قبول ائدیرم و به اصطلاح او کاملاً روشن و واضحدیر کی، اونلار به منفعت بشریت. ولی از لحاظ بو کی، خب، مطرح اولونور کی، سوسیالیزم و دئمک اولار منفعت کل جهانی‌یه فیکیرلشیر. منیم اؤز شخصی نظریم بو دئمک اولونماز. چون آمریکانین بیر دنه سیاستی بودور کی، خب، گلسینلر بیر سری کشورهای غرب آسیانی همیشه فدا اولونسون. یعنی اکثریت به ازای بیر ایکی دنه اقلیتلر. خب، سیز گلین تاریخی بررسیلیک ائله‌یک، گؤرون آمریکانین عملکردی نه ایمیش. سیز گلین گؤرون نه قدر به اصطلاح کشورلر گرک گئدیرلر، گئدیرلر. هامیسی به اصطلاح او توسعه کی، حالا بماند. گئدیرلر زیر خط، دئمک اولار کی، نه جور عرض ائله‌ییم، جنایت و حالا بونلاردان کئچمیش کی، بیر سری اقلیت کشورلر پیشرفته چاتسینلار. خب، بو بورادان. ایکینجی بحثی کی وار ایدی، او دا بو ایدی کی، خب، بلی، خب، آمریکا اولماسین، او بیریسی اولسون. یعنی، خب، نظام ژاندارمری لازیمدیر. ولی منیم شخصی نظریم بودور کی، خود بو دا مستلزم بیر سری چارچوبلاردیر.